farxadda lama filaanka ku fiican tahay war ka dhan jooji abartaa waatana daawadayaal jawaabta soo bixiya adna ma duqoobin oo markii maama calwi ahay maad fiiriyay horta sii loogu qurxan yahay loogu isteel yahay amiiri adna qurxan adii jirteen abartaasaa dhash sheekeehe allaahu akbar asalaamu calaykum daawadayaal wasalaamantiin meel walbo dunida aad ka joogtiin maanta waxaa jira surprise noocii ugu dambeeyey oo la yaab leh adni amiiraa rabaa inaan ka ooysiiyo laakiin ooyintaas ama ilmadaas waxay noqon doontaa idinka ayaa sharxi doono waxaan samayn doonaa wax uun oo aan ku marmarsiyoodo laakiin surprise waaliyaa jira ila socda bas int wax kale oo indhahaya ma jiro casho sharaf maadaama oo last day waa malaynaa ama tomorrow haday ciid la dhihin beri dambe anaga horta beri laazim waa soo meynaa beri dambe ciidaa qabnaa laakiin reer soomaali insha allah beri ciid waaya umaleynaa last day ya casha for family dhammaan waa la dhan yahay kulli amiira war waxaan ku dhahay saddex famili ku saarannahay baawurka war ma jiro markii la afur leh hadli karaya dhowse amiiraan ramadaanka waxa waaya maanta ciyoobna laga soo kaca la isdiyaariyay cawada casho waaweynka a jirta waaweynka labisan yahay ay waaweynkana waa kanaaye weshiidina maleha maalmahan lacagta anaa ka bixi rabo kan gurigana waa laiga qaaday kan makhaayadana waa laiga qaado kuu kalena waa laiga qaaday habeenka sak dhexe marka waxawaaye ilaa kudeey marka waa kanaa wadada aa kusii jirnaa insha allah waxaan maxaa la dhahaye waxaan casha idinka soo siinaa kula 5 star ayamay 6 star ya D5 aa maqli jiriye waa idin salaamiya akhay madax burkiisa reer D5 marka waa kanaahe marka 5 star aad heros insha allah magaalada loo socdaa cashada waaweynka waahe waa sugi la ahay baan waa yaabanahayba cashada neet ala soo labisto ala soo kala kiciida dhahay ya waa sugi la ahay ayahe mugo insha allah noo soo dhawaada badanaa la socdaa laakiin aad meeqaa dhiibay hadda oysid meeqaa dhiibay sharad degaaday
راشيك مركز ساس قعدت وخبت ده أويس عن لا بقول دورة إنت هذا محك أنت أنا ده أويس هذا أوتوك خاطر تسمعين لا بقول وديبة عن بقول ما ديبة أنا يا أمير وابلا نعد بوجا ذي ها بلنتينا هذا أويس وحوله لا بقول وديبة راشين للأوها يا ما تقصينا أنا هذا نشرت من القلة شرت من القلة أوه هي راشين كسر مركز قعدت خوته أوه هي ما خدي به ما خدي كنه أني قا وراني ما تلي هدا أو راشين كأشياء وسير دبوا كن دار راندي به كن دار أو دار لا ما يا أنا فيري ودار هدا راشين كأكسينا كويسيت هنا لعكتا شكت دي بس ودار أني قا ودي به دار دار والله ودي به يا اللي ناي ناي كيف أنا والله ودي به والله بلن ميا بلن إلهي واي أميرة هي هذا بلن تهوري ما كبدلك ما كبدلك بلن تهوري ها مدام دتك بغيل ويا كل عيان لبوك دور ميسينة ها هي إلهي بحيك كل جناة ميا أميرة كل شغلته آه ما يبس أدنى دارتي أدنى ديمان تويسو لعكت سواليا يا وضيال وياي وياي أنت أعطاك بورتك أنت أعطاك نوالا صمود بنت الله صعدة 5 ستار 5 ستار دوتك معا حب أني حب أكوفر رتين حب حب ميا حب أنا أفرها أكوفر حب ميا 5 ستار حب أفرها حتى حيت بك أديس حب بك أديس حب ميا أنا هذا ما مايا حبت بك أديس إن هذا أديس ما ملسع 5 ستار روفك كله جنا سونكا سو جبيني تمري يوحى سو عوني مانو والوك سو خالا أدو أنا وحق ملاها مكشالة أفانيا حمد أنا لم وضنية ده يا لم وضنية كاودت معاها مايا إما لم وضنية جوك أو مارك أو عدم أو محاوي تسعيد وهاي كاسعيد واي هاد عيد مالك اي شيء هو يصدق قصص مرتبر سومال وعيد رمضان عليه سومال وعيد انا تبر نصام برينه هذا معنا تبرنا فكره يا بري عزومات كلبناشي انا واسا مع فرت كلبري ما انت بني فريو ها لعكتا وان كبلنا اميري يعني ادو مركا كو جولست كدب هذا هو انا هنا فرسينا بلون وا ها ها واكاس اميري يا دوله ما تدنا بعرف كيف ارك ده في زمزم بالو كريم زمزم يا هو بنتس انا شكلها سيكن ما راشي معاه حمراء وصوتي حمر باش اسكت منه يا له ما هنا بجر وركاسي ده وركاسي الله ما انت عيانتا يو ايد وانا اغسنا الله ما انت عيانتا يو ايد
دواناق السنة إلهي نسيري السقاق وبالي إلهي نسيري السقاق وبالي أنا بار أرط الربادية المتينة قال أنت معك خرفير نو نو قال حاجة معك خر حاجة معك خرن فود فود جادن فود جادن هكنا ها فود جادن والله والله أنت معه معك خرن فود جادن خرنو أفرك ما أنت الأفر وحك الواه فيور فيوران يا واحد دون كار كرتو حقي وادي باش دون كار كرتو فود جادن ماشي أنا كأفرنا ما أنت عني كده مش إدنا؟ فير هادو أنت ما ملاش أمس أفرك؟ هادو كار هادو اللي في الجلا واحد سوال دلبنا إنه ألف الجلا واحد نو دلبنا هادو فوفل بو كار كيسو الجلا كار الصيا إنه هاي ممكن عشتي مسك بعنا أوكي ما إنه؟ يا؟ ستاربكس وح أقول مال ستاربكس واقاس فير ستاربكس واقاس يلا نو ماشي أنس مرك فيري مرك الأفرع محمد خنا شو كان يسوجستي ميسام وريكسون وي لأي نوع رشين كاد البضي ويخورين أورين ما هو حوا محمد خنا أنه متكلم ميرا ذا سودوغوس مكته ميرا ذا سودوغوس أميرة ميرا ذا سودوغوس إنه يا رب والله ها ما I'm not going to do that.
أنا كذا هاي ما عاد على البدل يعني كان وناس بس فيوريال is diyar is waxna waxa ka fiican adeer farxadda lama filaanka ku fiican tahay war ka dhan jooji awrta waatna dawadayaal jawaabta soo bixiya adna ma duqoobin oo markii maama calwi ay maad fiiri hor si loogu qurxan yahay loogu isteeliyay amiri adna qurxan adii jirteen awrta saadash sheekeyhe allahu akbar dawadayaal maxa salaamahay guriga aadina walada daalin yahay safar wal soo daali إن شاء الله. وأكو يسي تلك أن مانتا وحواية مع معلوية سبرايز وكاني. بلن أخ هذاي لوا بلود مي استح بلود أفر بلود كور عمل وفي أحد إن أن مع معلوية كينا يكو لوا إن أن خسر الدجناء لوا بوا وعكبه مع سلام هدير وحواية أنا إيوه أنا هاد الصفر هذا. عدنا أحسن مرو. عليلي إنا تهي إفكا سموك وارديو حاجيقاقا وواقرنا إبه جندي إذ قدي آمين آمين ألفا مبروك آمين آمين ألفا مبروك